وعليكم السلام ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، واجہ جستائیں کہ لہتے مردم گوشیت کہ ناہ گڈگ ءِ درشگ ناجائز انت۔ اے صحیح ہے، صحیح نہ ایں؟ اے صحیح نہ ایں۔ ناہ گڈگ ءِ درشگ ءِ بارہ ءَ چہ حدیث نبی صلی اللہ علیہ وسلم ءَ ہچبر نیتک، مکن نہ کتگ واجہ رسول صلی اللہ علیہ وسلم۔ تو ناہ گڈگ ءَ عربستان آئی ءَ چوپنت، درشنت و ایڈ کننت، بازیں چیز واسطہ آئی ءَ استعمال کننت۔ تو ناہ گڈگ ءِ کہ استیں درشگ ءِ مکن نیستیں قرآن و سنت ءَ۔ اور اے جائز ایں و صحیح ایں۔ اگاں اے فائدہ من استعمال کنے، بلکہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ حدیث ءَ واجہ مثال دات، مچ ءِ مثال دات، گوشتے آئی مثال چو مسلمان ءِ ڈولا ایں۔ یعنی شی معلوم بی کہ آئی ہر کار، ہر چیز توکا آئی گا مچ ءِ گا فائدہ ہستیں۔ تو ہچ چیز آئی بے فائدہ نہ ایں۔ تو مچ ءِ گڈگ ءِ درشگ ءَ پرواہ نیستے۔ پرواہ نیستے، انچو کہ آئی مثال مسلمان نبی صلی اللہ علیہ وسلم داتا، اے مچ ءِ اور مچ آئی سک باز فائدہ ایں۔ آئی نا، آئی لوٹ، آئی کارز، آئی کلمپو، درستیں چیز آئی کنٹ، درست آئی فائدہ مند ایں۔ تو ہمے ڈولا گڈگ ہوں آئی توکا فائدہ ہستیں، اش توکا حرج نیست، پرواہ نیست۔ نبی صلی اللہ علیہ وسلم مکن نہ کتا، واللہ اعلم۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔